وش اتکے بریکاں چی رند، سوری، بریکاں چی ساریا، انچو کہ ما سرحالے گپا بارے گپا اتیں۔ گلیں چاروکاں، مرچی من جوڑ کنگایاں چکن بریڈ کونز۔ فرسٹ ٹائم جوڑ کنگا بیت کہ منی ما کسانی غلطی بی، من زاناں، بلے شما منا پہل کنے۔ آئی واسطہ مارا چکنے توکا دورو اور ایشی توکا ما تندوری مسالہ اور دھنیا پاؤڈر مان کتا، ایشانا مکس کنگا، ایشانا میرینیٹ کنی، ایر کنی اور واد شرے چکنے کسانی کسانی پیسز کنگیاں، آئی توکا دورو، تندوری مسالہ اور دگہ واد ما مان کتا، آئی ءَ را ما مکس کنی، کمو دیرے واسطہ ایر کنی۔ ایشیاں چی ابید مارا لوٹی بریڈ کرمز، شریں، اور ای بند گوبی، کسانی کسانی پیسز نا۔ ما شملہ مرچ مان کتا، ویسے شمے مرضی، شما شملہ مرچ ورے نہ ورے، ما، مئے ٹیم ءَ را پسند ہے، ما مان کتا۔ اور ای شنزے تاکی پیماز، ایگ، ایشی چی ابید مایونیز، کیچپ، کوٹیلا مرچ، اگر شما زیادہ مسالہ ورے شما مان کت کنے، نہ ورے شما مان مہ ورے تاں، شما مرضی ہے۔ اور ای چپتگی ادرک و لہسن پیسٹ، تازہ بباں، شریں، اور سیاہ مرچ، چلو، واد، اور ایشی توکا جو سلائس ہم پیش دارگ لوٹاں گلیں چاروکاں نا، ایشی ءَ را چکن بریڈ کونز گوشاں۔ ایشی توکا جو سلائس آں، آ جو استے سلائس ءِ جو سختی حصہ ءِ، براؤنش حصہ ءِ، آ ما دیر کتا۔ ایشی ءَ چی رند ایشی ءَ ما بیلڑگ ما تانی اور باقی سجی چیزاں جنی۔ ما یک پیسے شمے دیما الما بنائنا پیش دارا۔ اور گلیں چاروکاں یک دگہ ابری گوشگا بریڈ کرمز ءِ بابتا، بریڈ کرمز ما لوگا ہم بنائن کنی۔ اے بریڈ کرمز آں، اے باز شری چیزے۔ جیسا کہ اگر شما چیزے ایشی توکا پیری پیری بائٹ انچو مرچے توکا چیز وغیرہ مان کن۔ اچھا، مارا چیز بھی لوٹی، موزریلا چیز بھی لوٹی۔ تو بریڈ کرمز انچو شما لوگا بنائن کنے، ایشی دو طریقہ ہیں۔ یکی تو شما بریڈ ءَ را جو استے، اے بریڈ ءَ را، اے سلائس ءَ را سجینانا گرائنڈر توکا مکس، چے کتاں، چاپ کتاں، پدا ایشانی چورا چورا کتاں، پدا ایشانا یک پلیٹی توکا مان کو، یک تنکے گدے انچو کہ پشتکے گد میں بھی۔ ہاں، جو جنے وتی بلوچی گدانا۔ تو ایشاں تنکی گد پلیٹ توکا مان کو، ایشاں روچے سرا ایر کو، دو روچے توکا، سہ روچے توکا تیار بینتی۔ ایشاں چی ابید کہ شما ڈائریکٹ بریڈ کرمز لوٹے، ایشاں پہلا ٹوسٹ بکنے، شری سرا پچتاں، شری نمی کے آپ بھی ختم بھی، گڑا شما ایشاں بلینڈر توکا یا مکسر توکا مکس کنے تاں، پدا ایشاں شما استعمال کنے۔ نی ما تیاری کنے وتی ریسیپی ءَ، روی سلام ءِ نیمگا۔ جی سلام۔ جی ہاں مالکا، منتوار۔ جی گلیں چاروکاں، ما بریکا چہ پیسرا انچو وتی سرحال ءِ سرا گپ کنگا جی کہ مرچی ما سرحال ءِ باز ضروری و یک تو گوشے کہ انچیں یک سرحالے کہ الما ہرچ مسلمان آئی سرا سرپدی بزیری۔ مرچی نبی پاک صلی اللہ علیہ وسلم ءِ ما رمضان ءِ بابت ءَ گپے کہ آئی رمضان چو گوستگا، بلے آئی چہ پیسرا کہ سرحال نیمگا برے، مئے نیمگا گنڈوے، مرچی مئے گونا ہمراہداری کنگے ابوبکر سربازی۔ ابوبکر، مائکا بزیر، چون ئے تو؟ رمضان تی چون؟ وش گوزاں۔ سجی روچک داشتگاں تو؟ جی۔ شرے، چیز سنانے ما نعتے گوشے؟ جی۔ بگوشے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مکن بندہ بدیں کارا، مرے تو روچ بیچارا۔ ترا رندا براں قبرا، ای دنیا چند روچے گے۔ مکن بندہ بدیں کارا، مرے تو روچ بیچارا۔ ترا رندا براں قبرا، ای دنیا چند روچے گے، ای دنیا چند روچے گے۔ مبو غافل تو اے بندہ، کہ موت پیداکیں تئی رندا۔ مبو غافل تو اے بندہ، کہ موت پیداکیں تئی رندا۔ تچی لوٹی تئی جندا، تچی لوٹی تئی جندا۔ ای دنیا چند روچے گے، ای دنیا چند روچے گے، ای دنیا چند روچے گے۔ نکیر و منکر و کایاں، ترا چو سرمگا سایاں۔ نکیر و منکر و کایاں، ترا چو سرمگا سایاں، تمامیں کرم ترا جایاں، تمامیں کرم ترا جایاں۔ اے دنیا چند روچے گی، اے دنیا چند روچے گی، اے دنیا چند روچے گی۔ نماز جن اگر گرانی، پہ بدبختاں سرپے باری۔ نماز جن اگر گرانی، پہ بدبختاں سرپے باری۔ نماز مومن تئی کاری، نماز مومن تئی کاری۔ اے دنیا چند روچے گی، اے دنیا چند روچے گی، اے دنیا چند روچے گی۔ مکن بندہ بدیں کارا، مرے تو روچ بیچارہ، ترا رندا براں قبرا۔ اے دنیا چند روچے گی، اے دنیا چند روچے گی۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ گونڈو وتی وشیں توارا گوں مارا نعت گوشگیا۔ اللہ تعالی اشی علم تا، جان تا برکت بداں۔ بلے چاروکاں، انچو کہ ما سرحال سرا وتی کائیں، مرچی ما گپ کنگے نبی پاک صلی اللہ علیہ وسلم ءِ رمضان ءِ بابتا کہ آیانی رمضان چو گوستا، آیانی شب بیداری چو گوستا، آیانی روٹین چی بیتا، رمضان ءِ توکا کجام خاص خاص جو مارا پیغام داتگاں کہ آیانی سرا المی ءَ مارا جو استے عمل کنگ، ہرچ آیانی طرز زندگی، ہرچ کارے مئے واسطہ تو انچوش یک مزنیں سبقے کہ آیانی سرا المی ءَ مارا، نبی پاک صلی اللہ علیہ وسلم ءِ سیرت ءِ سرا مارا المی ءَ کوشش بکنیں کہ ما عمل بکنیں، بلے انی کہ ما رمضان پاک ءِ ماہ ءِ توکا ایں، ما ہمے زانگ لوٹیں کہ آیانی رمضان چون گوستا۔ واجہ منی گلا، شما یک واقعہ گوشا، شما واقعہ ختم بیت، بلے ما گپ کنیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم ءِ شب بیداری ءِ سرا کہ واجہ شپ چون گوستگا رمضان ءِ تہا۔ جی بالکل۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ نبی ءَ ہمیشہ وتی شپا را سے حصہ کتا۔ یا بعض روایتاں توکا ہستیں کہ اللہ نبی ءَ ہمیشہ وتی شپا را دو حصہ کتا۔ عام روٹینا کہ اللہ نبی ءَ شپ ءِ یک حصہ بیداری توکا گوازینتا عبادت ءِ، اور یک حصہ پدا آرام بوتا۔ مثلاً شپ ءِ اولی حصہ اللہ نبی آرام کتا۔ تاں ہما تہجد ءِ وقت ءَ، یعنی مرچی وقت ءَ ما شمے سحور ءِ وقت ءَ گوشاں کہ مثلاً صبح صادق ءَ چہ 2 گھنٹہ پیشتر اللہ نبی ءَ اے 2 گھنٹہ، 3 گھنٹہ آرام کتا اور آ آخری پہرا پدا پاد اتکا۔ اور پاد اتکا تہجد، تلاوت اور عبادت تاں صبح سرا گوازینتگی۔ اے عام روٹین جو پورا زندگی اللہ نبی بوتا، لیکن رمضان ءَ، خاص کر رمضان ءِ متعلق ہستیں کہ اللہ نبی ءَ سے حصہ عبادت واسطہ خاص کتا، یک حصہ یا آرام کتا۔ یعنی سے حصہ مراد چی ہیں کہ وقتی کہ نماز ءَ چی کہ فارغ بوتا عشاء، اللہ نبی اولی حصہ کمو آرام کتا، 2 گھنٹہ، 1.5 گھنٹہ، یہ سنتیں آرام کنگ۔ و چاہی رند پدا کہ اللہ نبی پاد اتکا گڑا تمام شپا اللہ نبی قیام اللیل توکا گوازینتا اور عبادت توکا گوازینتا۔ لیکن بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا فرمانی، وقتی کہ آخری عشرہ بوتا، آخری عشرہ پدا اللہ نبی ءِ یعنی آرام توکا فرق اتکا کہ اللہ نبی ءَ آخری عشرہ توکا پدا گیشتر تمام شپا را وتی عبادت توکا گوازینتا۔ تمام شپا، پرچا کہ اے ہما شپیں کہ اشی توکا لیلۃ القدر ہستے۔ جی واجہ، ادا مارا گوشگ بیگی کہ تو مئے کنٹرول روم ءَ را گوشاں کہ ٹاپک ءَ کمو وتی آواز ءَ سلو بکنیت۔ ادا مئے ما کالرے ہمراہ داری کنی، کئے چہ کجا چے؟ آدم چہ بحرین ءَ چی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام علیکم۔ چون ئے شما، ڈاڈ ئے شری ئے؟ الحمدللہ واجہ، تو چون ئے؟ شکر رب العالمین، مہربانی، شمئے نیکیں دعا ءُ برکت ءُ وش نیوز ءُ وش چینل ءِ۔ جی، چے گوشگ لوٹے مرچی مراگش ءَ؟ منی سوال اشی گوں مول صاحب ءِ گوما، یک انسانے ءَ وفات کو، دنیا ءَ شت، آئی ءِ پرس ءُ پاتیا ءُ ورگ، یعنی یک رواجے است، 40 روچ ءَ تک کہ مخلوق روت کہ سیریں مردمانی کرا پسے کشگے، ورگے، بٹ وغیرہ، برنجے، اے جائز ایں یا جائز نہ ایں؟ ہما برات غریبے، یکے مرتا، آئی ءِ لوٹ پہ کس نیت ایں۔ منی سوال ہمے۔ شما گوشگ لوٹے کہ پرس جائز ایں 30 روچ تک یا انا؟ پرس ءِ گپ کنگ ءَ شما، ہمے پرس ءِ دوران مردم کاینت، ورگ چلگ ءَ ایں، ہمے جست ءَ شما۔ جی واجہ، منتوار واجہ شمے کال۔ باز باز منتوار شمے کال ءِ جی۔ مئے کرا، ببخشے کہ یک دگہ ہم جستے استگا، بانک نسیمہ مئے گنا کت مسقط ءَ چہ، آئی سرا بھی کہیں، بلے واجہ شب بیداری والا واقعہ ختم کنے۔ جی۔ آئی چہ رند پدا کہیں۔ رند پدا سہ سوال۔ جی، سہ سوال۔ شب بیداری اللہ نبی آخری عشرہ متعلقہ کہتے ہیں، بی بی عائشہ رضی اللہ تعالی عنہ فرمانی، چونکہ آ شپان توکا لیلۃ القدر شپ بوتا کہ اللہ نبی فرمانت کہ شما تاک شپاں، یعنی 21، 23، پدا 25، پدا 27، پدا 29 شپاں۔ اے تاک شپاں کہ اللہ نبی فرمانت شما اے شپاں لیلۃ القدر ءَ لوٹوک بہ بی، آرا درگیجی وتی نیمگا متوجہ بی، بلکہ چمے شپاں چہ یک شپے الما ہستیں۔ یعنی پنچ شپاں توکا لازم یک شپے، یا 21 شپیں، یا 23 شپیں، یا 25 یا 27 یا 29۔ تو اے آخری عشرہ اللہ نبی، بی بی عائشہ فرمانی کہ اللہ نبی عادت ہمیش ات آئی تمام شپا عبادت توکا گوازینت۔ پرچا کہ اے شپاں توکا لیلۃ القدر ءِ یعنی رسگ ءِ امید ات ہست ات، اور اے شپاں توکا پدا ہر یک شپے زندگ کنگ ءِ، یعنی تنزل الملائکۃ والروح فیہا، لیلۃ القدر خیر من 1000 شہر، یعنی 1000 سالانی عبادت ءِ ثواب رسی۔ تو اے شپاں اللہ نبی تمام شپا گوازینتا عبادت گوما، اور اللہ نبی، یعنی تلاوت گوما، ذکر و اذکار گوما، اور قیام اللیل ونتا، تہجد ونتا، نوافل ونتا، مختلف تمام شپا اللہ نبی آرا اے شپا را زندگ داشتا۔ اے آخری عشرہ، آخری شپانی اللہ نبی معمول اور آئی سنت ہمیش ایں۔ لیکن اے دگہ شپاں بہتر ہمیش ایں کہ انسان 1 گھنٹہ، 2 گھنٹہ وتی آرام واسطہ بکشی۔ مثلاً اشی فائدہ ایش کہ اگر 1 گھنٹہ، 1.5 گھنٹہ تو آرام کنے، پدا اے دگہ صحب سرا ترا گیشتر عبادت ہم مزید موقع رست کنتے۔ اور اگر شپا سجیں تو، یعنی بیداری گوازینے، آ یک قسم، جی، تھکاوٹ ایں۔ روچہ پدا مردم آرا آ ڈول آرام نبی، اور روچے آرام شپے آرام مقابل بوت نہ کنتے۔ الا آخری عشرہ کہ آ لیلۃ القدر وعدہ اللہ طرف چی، آ شپا اگر مردم قربانی دے، آئی توکا ہچ اشکال نیستیں۔ تو اے رمضان شپانی گوازینگ متعلق بو۔ اور ہنو کائیں واجہ، جی، بانک نسیمہ سوالان شما کم منی واسطہ۔ اول سوال آنی اشت کہ اگاں کسے تراویح قضا بیت آئی، جی، تراویح بالکل۔ نہ وانت تو تہجد گنا ہورا وانت بالکل ونت کنتے۔ اگر چونکہ تراویح سنت مؤکدہ ہے، سنت مؤکدہ یلہ کنو گناہگار بی۔ اگر بالفرض شپے اولی حصہ آرا وانگ ٹیم نہ رس، قیام اللیل وقتا ہم اتواں تراویح ہم وتی ونت بکاں، ونت کنتیں، بالکل ونت کنتیں۔ یعنی آن بوانی تو پدا رندا قیام اللیل بکاں، معنی یکے۔ ادا ما یک کالرے ہمراہداری کنگی۔ پیر بخش ابو دبئی انچی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ منی گوار شما چون ئے، ڈاڈ وش ئے؟ الحمدللہ واجہ، تو چون ئے؟ اللہ ءِ فضل ءُ رحمت ایں، رب ءِ شکر ایں، اللہ ءِ الحمدللہ کہ شما چونیں مراگشے جوڑ کتگ ءُ شما یک یا چونیں وشیں یک پروگرامے تیار کتگ۔ اللہ مارا شمارا درستانا کسے ہمے چیز ءِ توفیق ءَ بدنت۔ پرچا کہ ایشی ءَ باز مردم، انچیں مردم ہستیں، من ڈولیں ناسمجھیں مردم کہ آ سرپد نہ بی، بلے ایشی ءِ توکا کہ ہستیں باز مردم چدا چہ سرپدی زیری۔ اور نہ رمضان ءِ بارہ ءَ، روچگ ءِ بارہ ءَ، یا ثواب ءُ گناہ ءِ بارہ ءَ انچیں مردم ہستیں کہ آ ثواب زیری تو آ سرپد بی۔ جی بالکل، جی بالکل واجہ، مئے مول ءُ مراد ہمشی۔ سوال ءَ بگوش۔ منی سوال است کہ منی واجہیں، منی پتیں قبلہ صاحبیں، بیمار ایں، سک دیر نے اور معذور ایں، کماش ایں، عاجز ایں یکدم، آئی ءَ را انی روچگ ءِ بدل ءِ دارگ ہم گنجائش نیست، روچگ بیگ ءِ ہم گنجائش نیست۔ من لوٹاں واجہ جست کناں کہ منا اشانا بگوشی کہ یہ چہ رمضان ءِ یہ روچگی ءِ زر چنچکاں اور یہ کیا دیگ باں، چطور کجا چہ زکات دیگ باں، مسیتاں دیگ باں، مدرساں دیگ باں، یا کہ مئے علاقہ انچیں منی وتی ہمساہگے زالبولے ہستے، آئی ءَ را پت نی، مات نی، برات نی، مردی مرتا وفات بیتا، چار چک انت۔ جی واجہ، تی سوال منی خیال ءَ سرپد۔ معذور ایں۔ جی واجہ، تی سوال منی خیال ءَ سرپد بیتے۔ اے واجہ سوال ہمیش کہ منی کماش بالکل روچگ دارگ داشت نہ کن، ضعیف ایں، یعنی غالباً ہنچی کہ شیخ فانی، یعنی پدا یعنی داشت ہم نہ کن روچگان۔ آئی متعلق ہمیش کہ ہر روچگ بدل یک فدیہ بداں۔ آئی فدیہ مئے اے ملک ءِ حساب ءَ مثلاً 125 روپیہ ایں۔ 125 روپیہ جو 2 کیلو، 1.75 کیلو گندم ءِ قیمت ایں، ہما حساب ءَ یک فدیہ۔ 30 روچگ، روچگانی حساب ءَ، یعنی 125 روپیہ حساب ءَ 30 روچگ، روچگان در بکن اور اشان وتی والد صاحب ءِ روچگانی بدل ءَ فدیہ بداں۔ اور فدیہ نوں کئے را بدنتیں؟ ہما شخص ءَ را کہ زکات دیگ بی، فدیہ آئی سرا جائز ایں۔ فقراء، مساکین، ہما کہ تی ہمساہگاں کہ تو زانے واقعی ناداراں، مستحقاں، واقعی آناں دات کنے بالکل۔ اور یا مدرسہ توکا ہما طالب علم کہ ہستیں کہ اودا رہائشی ہستیں، اودا آنی خوراک واسطہ خرچ کنگ بیتیں اے رقم، اودا ہم دات کنے۔ یا دگہ ہر جاگہ، یعنی ہما شخص ء را کہ زکات دیگ بی، اے فدیہ آئی سرا بی چونے جائزیں، ہمارا بدنتی۔ 30 روچانی بدلہ اے حساب ء پکشی بداں، آرا نوں اختیار ہستیں کہ اے رقم ء وتی پاکستانی حساب ء دنتیں، اگر آ ملک ء نشتہ آ حساب ء کشی کہ آنی وتی، مثلاً دبئی ء حساب ء آنی چارگ بہ بی کہ یک فطرے چیچکیں، فدیہ چیچکیں، ہما رقم ء پکشی۔ بہرحال اختیار ہستیں، چہ آ رقم ء چہ بکشی یا پاکستانی بکشی بدنتش، انشاءاللہ اللہ تعالی آئی والد صاحب ء را اے روچگانی بدلہ اللہ تعالی دنتیں۔ اے واجہ اے سوال بو۔ اچھا، نوں دگہ جست، بانک قاسم ء دومی جست اشا کہ انچو کہ ختم القرآن کنگے۔ جی بالکل۔ اور انچو کہ سجدہ، آیاتانی تو لاکھ دا سجدہ است، 14۔ جی بالکل۔ سجدہ۔ تو آ لوٹی کہ درا سجدیاں اور کت کن؟ اگر مجلس یکینے، اگر مثلاً ما قرآن مجید پچ کو، من 2 گھنٹہ توکا نشتگاں، من پنچ سیپارگ وانت، من شش سیپارگ وانت، اور شش سیپارگ توکا اگر بالفرض سے آیت سجدہ ات، اور اگر مجلس یکینے، اگر من پادگ چہ پیشتر اے سئیں آیتاں یکے رند سجدہ کو، گڑا جائز ہے۔ سمجھگ لوٹی، منی خیالا تقریباً منی بی بی ہم سمجھگ ہیں۔ اور اگر مجلس یکینے، شرط چی ہے؟ مجلس یک بی بی۔ چونائیں کہ مثلاً نیم گھنٹہ ونتے، پدا پاد اتک شو، پدا رندا آرام کو، پدا اتک۔ اگر سے آیت ونتانی سینانی بدل بعد ہر کسی الگ سجدہ بکن۔ اگر مجلس یکینے گوائیں ہفت سجدہ بوانیت قرآن مجید ہے، آنی طرف چہ یک سجدہ کنتے ہم جائز ہیں۔ شرط چی کہ مجلس یک۔ لیکن اگر مجلس یکینے نہ، کم ونتے، پاد اتک شو، کمو دگہ جاگہ مصروف بو، اگر آیت سجدہ ونتا، گڑا آئین تلاوت بکن، پدا کہتے پدا دگہ تلاوت بکن۔ اے مسئلہ بانک نسیمہ جواب بو۔ دگہ یک ہنگا مسئلہ ہستے؟ بحرین۔ جی۔ بحرین ساو جست۔ کالری ہمراہ داری کنگی۔ سوری، ما شما دوئیناں بار بار کٹ بالکل کناں۔ المی ہے کہ ما مردمان جستانی جی ہم بالکل۔ جواب ادا میں کالری ہمراہ داری کنگی، کہہ چکو جنچی۔ خدیجہ تربتان چہ، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ خدیجہ ملا حیدر چہ تربتا چہ گپا۔ جی جی خدیجہ بگوش۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ چون ئے، چون روگی تی رمضان؟ منی جست ملا صاحب گوما ہمیش انت کہ جی۔ صلاۃ شکر الحمدللہ وش روگائی۔ خدیجہ ٹی وی توارا بند بکن۔ خدیجہ۔ منی جست ہمے منی آواز من گوش دارگ۔ ہمیش انت کہ صلاۃ التسبیح نماز جمعہ شریفہ وانگ بیتی یا چون وانگ بیت؟ چلو صحیح۔ جی بالکل، باز باز منتوار خدیجہ تمہارا کال کو۔ جی واجہ۔ جی بالکل، اے بی بی سوال چہ پیشتر ہما دگہ انگا یک سوال پش کپتگا، ایصال ثواب ہے تقریباً۔ جی بالکل۔ جی۔ آ 40 روچ تک باقاعدہ میں کرا پرس داراں۔ بالکل، اے رسم ہے، اے رسم ہے، اے ہما میش میں بلوچی رسم یا ہرچ قومے وتی جداگانہ رسم ہے کہ مثلاً بازیں جاگہ اے پرس تا سے سے ماہ تک چلی۔ من وتی چیز مشاہدہ کتا کہ وقتی یک جاگہ یکی وفات بی، آ مردم ہچ جاگہ سرت نہ کن۔ 3 ماہ فاتحہ، 4 ماہ، 5 ماہ آ نشتہ ہمودا لوگ توکا، اور ہرچ مہمانے کہ آ مجبوریں باید پسی بکشی۔ اور اگر پسی نہ کشی، ملامت کنا، میں شما بلوچی گوشن تو شگان جنگ بیتے۔ بالکل اے شریعت گپ نیا۔ اللہ نبی فرمان تعزیت صرف 3 روچیں۔ آ ہم نندگ فرض واجب نہ انت کہ لازماً باید آئی خاندان 3 روچ بنندا، اگر 3 روچ نہ نشت، گڑا مثلاً آ شریعت منکر نہ، نندگ بالکل یعنی لازم نہیں، لیکن اگر نندی گڑا 3 روچ شریعت توکا، 3 روچ توکا، پرچہ اللہ نبی فرمائے کہ وقتی میت چہ دنیا رو، آئی تعزیت 3 روچیں، آئی حق 3 روچا کہ آئی وارث ننداں، ایدگہ قوم کاینتیں، آرا تسلی دیاں، دلاسہ دیاں، آئی غم نیم بیتیں۔ آئی غم تقسیم بیتے، فقط اور فقط صرف اور صرف اشی فائدہ ہمیشیں کہ فاتحہ خوانی۔ لیکن مروچی جو فاتحہ خوانی اور تیجا و چالیسواں و پندرواں ہر چیز عجیب ہیں۔ یعنی من وت ای چیز مشاہدہ کتا، اے محفلان توکا تو روئے کہ پرسے محفلے میں شما گوشاں، اودا واللہ ہچ زانگ نبی کہ ای پرسے محفلے یا عرسے محفلے۔ پرس اور عرس، یہ دو چیز ہیں نا۔ یعنی پرس باید ہنچیں محفلے بہ بی کہ اودا غمے محفلے نا۔ اودا باید ایشیں کہ اودا باید ہما ہمساہگ، ہما عزیز و اقارب باید ہما مردم سرا کہ غم اتکا، آئی غم بہر بکنا، آئی لوگ توکا خوراک برسینا۔ ہمساہگانی حق ہیں کہ 3 روچ توکا باید ہر یک مردم آئی واسطہ خوراک برسینی۔ شپا یکے، روچا یکے، ایدگہ روچا یکے، ایدگہ۔ یہ سنت ہیں، یہ ضروری ہیں، غمخواری ہیں۔ لیکن علی العکس، علی العکس جو مروچی ہیں رسم و رواج چے، آ مردم کہ وفات کن ہم مصیبتے آئی لوگ واسطہ۔ اگر آرا نیستیں، درو مردم کایاں جمع بنتے، لازم ہے باید برو وام شام بکن، لازم باید پسے بکشی، لازم باید دیگ بیاری، لہذا شریعت چہ اشانا ہچ تعلق نہیں۔ اے بالکل وتی عادت و رسم و رواجاں، اشانی ذریعہ دگہ ہچ ثواب کارے نہیں۔ اچھا واجہ، ادا من ترا یک گپے جست کت کناں؟ بالکل۔ گپاں چہ پیسر ادا مئے کالرے ہمراہ داری کنگے، کئے چہ کجن چہ؟ دوست محمد تربتان چہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ واجہ وتی ٹی وی ءِ توارا بند بکنے۔ بند بکنے، ما پدا ریپیٹ کنگا نے۔ جی۔ منی گوار، ما گامی واجہ گپ جنگ ءَ آں۔ جی، جی، ہیلو۔ بالکل۔ جی، بفرمائیں۔ پہلا تو وتی ٹی وی توارا بند بکن واجہ۔ ہاں۔ جی، جی، ہیلو۔ گپ بجنے۔ شما توار پیداکے؟ کال ڈراپ بیت، ما شمئے ما دستبندی کناں گلی چاروکاں، ما بار بار وتی مراگش ءَ یا گپا شمارا گوشاں کہ مئے باز اے استے امپورٹنٹ مراگشے، ما کوشست ہمے کنیں کہ ما گیشاں چہ گیش شمارا سرپدی بدے اسلام ءِ بابت ءَ، روچگانی بابت ءَ۔ کوشش ہمے بکنیں ہما وہدا شما کال کنے تاں مختصر گپ بکنے تاں وتی سوالا جست بکنے تاں مراگش ءِ بارے ءَ چیزے گوشگ بلے لوٹے۔ منی ہیالا مالکا بلے ادا مردم وتی توارا وت اشکنگ لوٹی، ما ہنچی دستبندی کناں کہ وتی توارا شما ریپیٹ ءَ گوش کنے۔ پرچا کہ ادا شما ہم ڈسٹرب ہے، ما ہم ڈسٹرب ہے۔ جی۔ وہدے کہ شما کال کنے، وتی ٹی وی آواز ءَ بند کنے، وتی جستا بکنے المی ءَ، تاکہ شمے آواز بھی برسی، مئے بھی برسی۔ وتی وت آواز ءَ اشکنگ لوٹے، گڑا ریپیٹ ءَ بچارے شما وتی توار ءَ اشکنے۔ جی مالکا۔ اچھا واجہ، من تئی یک سوالے جست کنگ لوٹاں، انچو کہ پرسی ءِ توکا، یکے تو مئے توکا پرس سال تک ءَ پرس روتی، اگر خاندانی توکا سیرے، آروسے، چیزے، نکاحے بیگی، آئی ءَ اوشتارینا۔ دومی، عید ءِ روچا، ہما وہدا کہ لوگ ءِ توکا تئی کسے وفات بی، گڑا عید ءِ روچا، انچو کہ عید ما گوشیں اللہ ءِ روچی، اور آئی توکا ما گد مردین ءَ ما گنداں کہ نوکیں گد مٹاں، لیکن جنین وتی گد پچاں نہ مٹاں، بزاں کہ ماتم کناں، یک ماتمے۔ تو اے جائز ہے کہ سوگی، عید ءِ روچا سوگ کنگ؟ نہ، بالکل، ما گوں نہ کہ شریعت ءِ توکا اشیں کہ گد گورا نہ کنگ، غم نہ کنگ، اشی ءَ ہچ تعلق نہیں گوں شریعت ءَ۔ اے درو گوں رسوم، گوں عادتاں، بلکہ آ میت وقتے کہ چہ دنیا رو، آئی وارثانی بجائے ادا پشتا انچو سوگ بدارنت و دگہ پرسا تا سالے تک ببران زندگ بکنن، اشرا ہچ توکا ہچ فائدگ نہیں۔ منی نزدیکا میت بہترین، میت واسطہ بہترین ایصال ثواب آئی واسطہ قرآن خوانی ہے۔ بے شک۔ آئی واسطہ فاتحہ وانگ۔ اللہ نبی فرمائن کہ میت بہترین تحفہ میت واسطہ آئی عزیز و اقارب آئی واسطہ قرآن مجید بوانا، آئی روحا ببخشائنا۔ آئی واسطہ ذکر خیر بکناں، کار خیر بکناں، آئی وارث، آئی پشتا یک انچیں کارے بکناں کہ آئی واسطہ صدقہ جاریہ بہ بی۔ مثلاً چاتے بجناں کہ اودا مسافرانی واسطہ ہمیشہ مسافر بیایاں، آپ بوراں، آپ استعمال بہ بی، ہمیشہ تا میت قبر توکا ہستیں، آئی واسطہ صدقہ جاریہ۔ یا یک جاگہے میت واسطہ انچیں جاگہے چیزے ببنان کہ اودا مہمان آرام کت بکناں۔ یعنی یک انچیں چیزے کہ آ منفعت عام بہ بی، فائدہ عام آئی سرا مردم چست بکناں، اے آئی واسطہ صدقہ جاریہ۔ لیکن شریعت توکا، اشی توکا بالکل حقیقت نہیں کہ عید روچا گد گورا مکاں، چے مکاں۔ جی بالکل، بالکل، اے شریعت توکا ہچ حقیقت نہیں۔ باز باز منتوار واجہ تمہارا جواب داگ۔ اے مدا مئے ما کالرے ہمراہ داری کنگے۔ دوست محمد پدا مئے ما گپ کنگ لوٹی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کال کٹ بیت، گلی چاروکاں مارا گوشگ بیگی کہ ما یک کسانی بریکے بزیری، بریکے رند پدا شمے دیما ساڑی بیں، مئے گوما بہ بیتاں۔